اوست احوال گوادر۔ اوست ءِ نادراہ عبدالواحد ءُ محمد یعقوب ءُ آئی ءِ کہول ءِ دگہ شش نادراہ کمک کنگ بوتگ انت ءُ ڈاکٹراں پیشدارگ بوتگ انت۔ گوادر ءِ جہمنند گریب ءُ تنگدستیں پوست ءِ نادراہ عبدالوہاب ءُ محمد یعقوب ءُ آئی کہول ءِ دگہ شش مردم زیکیں روچ ءَ تربت ءَ ڈاکٹر میران ءَ پیش دارگ بوتگ انت ءُ 15 روچ ءِ دوا ءُ درمان دیگ بوتگ انت۔ عبدالوہاب ءِ کہول ءِ مردماں پوست ءِ نادراہی ءَ گور جتگ کہ آیانی ریش ودان انت ءُ اے بیمار کہول ءِ تیوگیں مہلوک ءِ توکا شنگ بوان انت ءُ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ باسک قادر برکت ءُ عادل خان ءَ ملاقات کتگ ءُ آہانی علاج بندات کتگ۔ چہ اوست ءِ نیمگ ءَ ایشانی علاج بوہگا انت ءُ کجا ہم بلوچ دوزواہے اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگ ءَ ایشانی کمک کنگ ءَ لوٹیت ءُ داتگیں اسکرین ءِ سر ءِ نمبراں یا اوست ءِ تچک ءِ اکاؤنٹ ءَ گوں حال احوال کت بہ کنت۔ ایش اتاں مرچی حال۔ جہد پہ ہرکس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔